زبین قاب زبقین قلم زیلی با پیش بوین کلیبو یا پیش یو سین زبو وسیوس ووزیوی سین پرسو یوس ویسو سا زبل ساقا پیش کو ساقولم تا زبلت ساقولت ها پیش شین زیش ہوشی راتا زبلت ہوشیرت سی پیش سو توا زی توی سو توی حتی زبحت سو توی حت کا پیش کوشی زیش کوشی تاتا زبطت کوشی تت نو پیش نوشین زیش نوشی تاتا زبرت نوشیرت نو پیش نو سواد زیسی نوسیباتا زببت نوسیبت امزن زبا سارا زبسر اسن نون زبنا اثرنا وو زبو واسین توا زبست وسوت نون زبنا وسطنا پا زب پاران زبرک پرکتا زبت پرکتا ذاک لہیرا